Bon, Burka, ce que je voudrais dire avant de. Donc, on a parlé les opposants, enfin, les blogueurs, les youtubeurs qui m'en ont, les journalistes, youtubeurs aussi. Je m'adresse à eux directement. Maintenant, vous n'avez plus rien à dire. Je ne sais pas si vous avez dit. Vous avez dit que vous avez dit que vous avez وتتفاهموا توعيوا الشعب هذا وتعاونوه في الثورة تاعو بالك درك فو بوري دير ان بتي بو لا فيريتي للناس تبركاكم من حكاية التقرعيج وطيابات الحمام وتفاهموا باللي الشعب لازم درك ينوض نوضة صحيحة الخطرة هذه نقول لكم نوضة بدون ممثلين بور بوسي لو بوفوار هو يفتح المجال السياسي لأنه الشعب نتاعنا محال يخرج ممثلين محال يقبل تمثيلية لأنه ما عندوش المستوى أنه يخير ممثلين بصح عنده المستوى تاع يشكي ماشي نحقر في الشعب الله غالب شعبنا هذا هو شعبنا في الليل يقول لك فرنسا ولا ألمان الكفار يخرج من جامع الصلاة يحوس على الحرقة كيفه هذا هو شعبنا هذا هو الشعب تاعنا دونك ماذا بينا الناس هادو شويه يبداو يهضروا نسرسك ياكورديو لي فيولون تاعهم يعني يخاويو الالات تاعهم ويسيو درك يوجهوا الشعب انه ينتفض على مصالحه الخاصه لانه مصالح الشعب هي المهدده درك كامله مهدده لانه تضمير شامل للشعب الجزائري نرجعكم شويه هك. محاولات اغتيال في الخارج واش صرا ما صرا والو بونويرا يزلزل الاركان ويزلزل الجزائر واش صرا ما صرا والو هاد الناس يعمروا لكم فريسانكم بالكذب والتصفصات والخرافات الزايده اللي ما راح تغير والو في الوضعيه نتاع الشعب الجزائري الحاجة الوحيدة اللي تقدر تغير في وضعية الشعب الجزائري أنه درك ينتفض نفضة جياع بصح جياع اللي ما يسكتوش بصح تكون وطنية وما يحبسش وما يقبلش الشرطة تضربه وما يقبلش العنف تحبوا تنجحوا هذه هي شوفوا بين قوسين انتر جيومي Les révolutions qui ont réussi, l'Ukraine, la Roumanie, chouffou, khoudou mitel. Hna andna un avantage pour le Jazair, c'est qu'andna tabaqa mliha rahi fi l'kharj, kbira ta' kafa'at, koun ghadwa yiftah el majal fi l'Jazair, taqdar el Jazair ta'awel alayhom bach ykounou huma el qiyadiyin fi el blad, min nahiyat el idara w tsir el am, yani sur le plan de la gestion, de l'administration, du fonctionnement des institutions de l'État, etc. Donc, je vais vous dire que nous avons un journaliste d'investigation de l'Mkhakh al-Kbar où il a dit à son ami, il dit à l'Algérie qui fait un livre secrètement du gaz d'Israël. Il est où le secret? L'Algérie vend du gaz dans le monde entier. Qui est un opérateur, un courtier, la Suisse ou l'Américaine, ichri le gaz, vous croyez qu'un courtier, un opérateur dans les hydrocarbures, il dit le gaz, il charge fait daro, ou bien il charge le sog. Les transactions se passent en une fraction de seconde. شرا الغاز منا حطوه منا شاف البري اللي ساعدو عاود باعو يبيعو الاسرائيلي يبيعو حتى الشيطان يبيعو حتى لي مارسيان يليو البروبليم وين هو المشكل شوفوا كيفاش يحولوا المعلومه الجزائر تسربي الغاز لاسرائيل سكرتمون يعني مخبيه شغل ها سيدي ما عليناش قال سيدي الجزائر ما تمدش راح تبيع هاي الجزائر بعت الغاز لاسرائيل وإسرائيل خلصت الجزائر إلي هو البروبليم
يعني كي تحبس الغاز نتاعك تاع على اسرائيل. علاش ما رحتش الجورناليست يا البكبك يا الداندا يا الاسكرو، علاش ما رحتش تقول بلي تو لي كونطرا تاع الدواء اللي يجي من الاردن راكم عند ان سو تريتون ديزرائيل، سي دي ميديكامون ميدين اسرائيل. هادي وي هادي سي اون فيريتي. الاردن ما عندوش اندستري تاع دواء، سي لابوراتوار تيفا اسرائيليان عندهم اون انتان اون جورداني باه يبيعوا الكوافا كيما توما. وزيت مالاد ويجي صاحبو الاخر داندا الكبير الجايح، بيان سور جايح باسكو فريمون هبط بلو باكو تاعو. يا جماعه ما يكذبش عليكم والله العظيم ما يعرف دون لي سيرفيس سكري الجيريان راس برا، راس برا ما يعرفوش والله لا يعرفوا برك بتشينو ما يعرفش الشيف تاعو اللي جابوه دونك ويهضروا الخلايا نعدينا كرهت ربهم العيب الله العظيم. بون برا خلينا جو مي كالمي ان بو ما يبسبش ليا. نعم مانيش حاسب. نعم ترو ديبيليتي الشعب قاعد يموت حمد، وهاد الناس يتمسخروا به مدارين يوتيوب. Qu'est-ce que je suis en train de dire, bien, c'est comme si Israël attendait l'accord de quelqu'un pour s'acheter ce qu'il a envie de s'acheter. Israël مطبع حمد. Israël مطبع مع الامارات. Quand tu achètes du sucre chez Reuter et que tu le payes, tu sais même pas où il va. Ah mais je me dérange. Ahmed, mais c'est normal, c'est des traders. Israël واش تحق القطر تاع اسرائيل والامارات نتاع اسرائيل. لو غاز سي اون افير دو تريدينغ يا جماعه، يا دي زاشتور سي دي تريدر دي سوسيتي اوبيراتريس سور لو مارشي سي تو. il y a la communauté européenne qui fait des donations pour les palestiniens dans le domaine de l'agroalimentaire de la viande pour que les gens le sachent. Si tu permets deux minutes, yes. Ah, je permets bien sûr. L'opérateur au niveau de la communauté européenne est israélien. Pourquoi ? Il faut savoir que l'Israélien, dans le bovin, dans la viande elle-même, n'achète que les avant, jamais les arrières. Parce qu'il estime que la bête s'assit et qu'elle est sale. Mm-hmm. Et dans leur culture et dans leur coutume, ils n'achètent que les avant. La bête ayant 13 côtes, donc c'est coupé à 8 ou à 9 côtes, tout dépend de ce que tu veux en sortir. Eux, évidemment, ils le coupent à 8 côtes avant pour avoir le reste. En arrière. Eh bien, l'opération se fait par des sociétés israéliennes et les arrières sont fournis par les Israéliens au nom de la communauté européenne aux Palestiniens qu'ils combattent. Et ainsi de suite, il apparaît tout ça. Chouf, Hamed, ce qui est sûr, c'est que justement, on veut que الشعب نتاعنا يحل عينيه على العالم. ويقرا شويه الله لا تربحهم حتى تمولكم العربيزاسيون.